يوسي ڏيرولال اسٽيشن جي ڳوٺ گولو ميرجت ۾ ميرجت برادري جي گڏجاڻي اڪرم بلوچ طرفان ترقياتي ڪمن ۾ نظر انداز ڪرڻ سبب سخت ڳڻتي جو اظهار. ڳوٺ جي فلاح ۽ بهبود ۽ جنرل اليڪشن جي حوالي سان 10 رڪني ڪميٽي قائم. ڪميٽي ۾ وڏيرو احمد ميرجت، شريف ميرجت، مٺو ميرجت، معشوق ميرجت، غلام قادر ميرجت، لياقت ميرجت، يعقوب ميرجت، محمد ميرجت منٺار، غلام نبي ۽ محمد موسيٰ جماڻي ڪميٽي چونڊڻ کانپوء ڪميٽي جي دستوري گڏجاڻي منعقد ڪئي، جنهن ۾ اهو پڻ فيصلو ڪيو ويو ته جنرل اليڪشن ۾ رڳو ڳوٺ جا ووٽ پيپلز پارٽي ضلعي ڪائونسل ميمبر اڳواڻ رئيس آخوند جاويد اختر صديقي ۽ رئيس آخوند عبداللطيف صديقي جن جي حوالي ڪري انهن معزز شخصيتن جي حڪمن مطابق ووٽ ڪيا ويندا ۽ هاڻي چونڊيل ڪميٽي ۽ آخوند صاحبان گڏجي ڳوٺ جي فلاح ۽ بهبود سميت ووٽ جو استعمال پڻ ڪندا. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews.hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.